يا هاجسي هات القوافي من عدم، واكتب حروف الشعر من جوف الصميم، خل الورق نبض الحشا والحبر دم، من منطق الإبداع والعقل السليم. كم قد نزفت الحبر من جوف القلم، وتعبت نفسي عند من فكره سقيم، في وقت قالوا فيه شعار الحكم، وتكاثروا فيه الشويعر والغشيم. واللي بناه الماضي اليوم انهدم، وتفاخر الجاهل على الشخص الحكيم. لو شافنا الأول يعض يده ندم، وقال يا حسره على العهد القديم، عهد الرجولة والمبادئ والقيم والعز والناموس والنهج القويم. من اليوم ما تدري عرب ولا عجم، لا حول حال استغفر الله العظيم. يطيح فيها أهل المواهب والأهم ترفع أهل الهرج والفكر العقيم. الفكر لبكم وصل أهله للقمم عبر التواصل والمثقف في الجحيم. واكبر ألم عند الذي ذاق الألم، اترقوا الجهال وانحط الفهيم. قد حالنا حال المعلم من عدم، المستمع فهمان والراوي غشيم. بالمختصر مثل الذي يعبد صنم ويحسب انه في الصراط المستقيم. الانفتاح اصبح على راس الهرم، والالتزام اصبح كما وجه اليتيم. وانهار اهل الرحب هلا وبشر وتم، وزادوا اهل المعذره والله كريم. وماتت مبادئ كلها خير ونعم، ويصعب علينا نحيي العظم الرميم. ونار التحضر ذي على راس العلم، حطت على زرع القيم وصبح هشيم. عاد القوافي جم والهاج السيم، لكن سلامي كل ما هب النسيم.